السلام علیکم دوستو، کیسے ہیں دوستو؟ امید کرتا ہوں میرے تمام دوست خیریت سے ہوں گے۔ دوستو میں آپ کا بھائی رازق شاہ تسا دیکھ رہے ہیں رازق ٹی وی حاصل بور۔ آج جناب بہن خوش خبری دینا جاواں، نال دے نال جناب جڑا پہلے چینل جناب یوٹیوب نے ریموو کیتا جی، وہ واپس چینل کر دیتا نے۔ تے اج اس خوشی وچ ماشاءاللہ 19 بکرا دی لاٹ لے کے آیا جناب رازق گوٹ فارم تے، ماشاءاللہ 19 بکرا دی لاٹ ہے، بہت ہی کمال دے بکرے نے، ماشاءاللہ بہت ہی کمال دے۔ باقی کوئی بھائی خریدنا چاہے جناب انہاں دی جڑی عمر ہے نا میکسیمم عمر 5 ماہ 6 ماہ 5 ماہ 5.5 ماہ 6 ماہ، تو اے بکرے نے پہ 2025 دی قربانی تے پیور دوندے راسن، کوئی بکرا نہیں جڑا جناب چوکا چھگو ہوے، پیور دو دند راسن، سفید تال دے وے سفید مکھی چینے اور کھٹے مکھی چینے، دو کلر نے ماشاءاللہ اس لاٹ دے وچ، اور بہت ہی ٹاپ دے۔ کافی دوست آکھ دے کہ رازق بھائی اچھے بکرے دیو جڑے جناب 2025 دے تقریباً 100-120 کلو وزن کرن، اس نسل دے ماشاءاللہ بکرے نے بہت ہی ٹاپ دے، ماشاءاللہ لمبائیاں چنگیاں، ڈبل ہڈی وچ نکوڑے شکوڑے چنگے، ماشاءاللہ لاٹ ہے پی۔ باقی جو چاند کے بکرے جناب انہوں میں چیک کروا دینا ایک ایک کر کے، باقی جڑا ریٹ ہے پی وہ بھی تو دسنا ہے، اس ویڈیو دے وچ ریٹ ہی دساں گا کہ جناب آ ریٹ لگنا بھائیوں۔ باقی میرا بھائی ماشاءاللہ جی پہلے نمبر والا بکرا چیک کر لو، بہت ہی کمال دا بکرا ہے پی، اگر ایک ایک کر دے ویکھ سو انشاءاللہ تے تانوں ایک تو ایک ودیا نظر آوسی، یقین کرو ایک تو ایک ودیا نظر آوسی۔ باقی بہتر ہے تو ان وچوں کوئی چاند کے بکرے چیک کروا دے ساں، پہلے نمبر تے یہ بکرا آ گیا ماشاءاللہ چیک کر لو، اور جڑا ریٹ ہے پیا ریٹ بھی بین دستا جاواں، جڑا فائنل ریٹ دے سن دوسرے نمبر والا بکرا نے، فائنل ریٹ جڑا ہے پینا دا تانوں فائنل مول کراؤ تو 38-40 ہزار، لیکن فائنل 33-33 ہزار روپے پٹھن لگ سن فائنل 33 ہزار نو، ریٹ وے کوئی پیار محبت نہیں ہے، فائنل ریٹ ہے پیا جناب 33-33 ہزار نو جناب بکرے لگ سن جناب بکرے نے 19، اور نمبر وائز دوسرے نمبر سے بکرا آ گیا جناب ماشاءاللہ چیک کرو، پہلے تو ٹور پھیر کے چیک کروایا نے ماشاءاللہ، ہوں جناب تمہیں ایک ایک کرتے بھی بکرے چیک کرا، ایکو لیول ہے جناب، کوئی یعنی کہ 19-20 بکرا نہیں ہے پیا، ٹوٹل ایک لیول دے وچ برابری دے بکرے نے ماشاءاللہ، 5-5.5 ماہ 6 ماہ عمر ہے۔ اور جڑے دوست میرے جناب چینل تے فرسٹ ٹائم ویڈیو ویکھ رہے ہیں، انہاں میرے دوست اگے گزارش ہے کہ جناب رازق ٹی وی حاصل بول نوں تسی سبسکرائب کرنا ہے، جڑے دوست میرے جناب فیس بک پیج جناب رازق گوٹ فارم تے آ رہے ہیں انہاں اگے بھی گزارش ہے کہ جناب میرے فیس بک پیج نوں جناب تسی فالو کرنا ہے۔ نمبر وائز تیسرے اور چوتھے نمبر تے ماشاءاللہ بکرا آ گیا، بہت ہی کمال دا ماشاءاللہ بکرا ہے، یہ بھی جناب میرا بھائی ترسلے نال چیک کر لو، بہت ہی کمال دا ماشاءاللہ، اور چوتھے نمبر تے ماشاءاللہ بکرا آ گیا، یہ بھی بہت کمال دا بکرا ہے ماشاءاللہ جناب چیک کرنا ہے، بہت ہی کمال دا نمبر وائز ایک تو ایک ودیا بکرا ہے انشاءاللہ تو نظر اسی، ایک تو ایک ودیا ماشاءاللہ، بہت ہی کمال دے بکرے نے ماشاءاللہ، بہت ہی کمال دے جناب، یہ ویکھو جی ماشاءاللہ، اگر نمبر وائز تو میں چیک کروا دیا تقریباً بھی تو 14-15 بکرے میں چیک کروا رہی ہوں، باقی سارے ایک لیول دے نے، ریٹ دس دیتا جناب فائنل 33-33 ہزار پٹھن جناب لگنے نے، کوئی چھوٹ نہیں ہونے، اگر ریٹ کرے سو تو انہوں کا 38-40 ہزار روپئے ریٹ ہے پیا، لیکن جناب تمہیں فائنل 33-33 ہزار لے سا، بہت ہی کمال دیا، سستا پیکج ہے، خوشخبری کا پیکج ہے ماشاءاللہ، یہ جناب کوئی بھائی خریدے ماشاءاللہ یہ تمہیں فائنل 33 ہزار لگن گے، اور باقی ریٹ نمبر جڑے چالا دیتے ہیں جناب واٹس ایپ نمبر بھی نے، کال نمبر بھی نے، انہوں میں دو موڑنے نے، باقی جناب چھوٹے چھوٹے سنگھوں میں ٹاپ دے بکرے ماشاءاللہ، بہت ہی کمال دے ماشاءاللہ، یہ میرے خیال 7ویں 8ویں نمبر تے پیا، باقی نمبر وائز شاید بول جائیے، باقی بکرے تو ماشاءاللہ سارے ترسلے نال چیک کروا رہی ہیں ایک کر کے، تاکہ جناب تمہیں پوری معلومات ہوے، اگر کوئی بھائی تیاد خریدنا چاہے جی بسم اللہ تسی فارم تے آؤ ترسلہ کرو، ترسلہ کر کے جانور خریدو ماشاءاللہ، بہت ہی کمال دے بکرے نے، یہ جناب میرے خیال آ رہی ہے 8ویں 9ویں 10ویں نمبر تے ماشاءاللہ بکرا آ رہی ہے، باقی نمبر وائز بول جاتا ہے بندہ، باقی یہ بھی بکرا ماشاءاللہ ترسلے نال چیک کرو، علیحدہ علیحدہ ہر ایک بکرے کے سامنے کوئی تصویر آ رہی ہے تاکہ کسی بھائی نو کسی امر کی ٹینشن نہ ہوے، 19 بکرے نے ماشاءاللہ بہت ہی کمال دے بکرے نے، یقین کرو یہ بھی بکرا ماشاءاللہ چیک کر سکتے ہیں جناب، نمبر وائز بہت کمال دا بکرا، یقین کرو بہت ہی کمال دا ماشاءاللہ جی، چیزاں چیک کرنی نے، نمبر سکرین تے واٹس ایپ کال نمبر نے، اگر ایک نمبر تے تھوڑا رابطہ نہیں ہوندا تسی فوری طور دوسرا نمبر ملا دیو انشاءاللہ تھوڑا رابطہ ہو جاسی، باقی ماشاءاللہ نمبر وائز تسی ترسلے نال ویکھنے نے، او ریٹ جڑا دسا ہے بھائی نو فائنل 33-33 ہزار روپے پٹھے نو، ٹھیک ہے نا، اگر علیحدہ لئی سو پھر ریٹ ود گھٹ ہو سی وچوں تسی چن کے بکرے لیندے نے 5-10-15 پھر انہاں دا ریٹ میرا بھائی علیحدہ کرنا ہے، یہ لاٹ دا ریٹ ہے بھی 33 ہزار روپے پٹھے نو، تے باقی ماشاءاللہ ایک لیول 19-20 کوئی بکرا نہیں جناب، سارے بکرے بالکل ہی ایک لیول دے برابری دے بکرے نے، بہت کمال دے، انہاں وچ دو موننے نے نمبر وائز ایک موننا چیک کروا دیتا ہے، لیکن ٹائم تھوڑا مختصر لونا، زیادہ ٹائم نہیں لونا، پھر تو ٹور پھیر کے میں چیک کرواواں،
یہ والے بکرے نے ماشاءاللہ بہت ہی کمال دے لاڈے بکرے ٹوٹل تو دستا جاواں جناب ٹوٹل بکرے جڑے نے نا 19 بکرے نے اور ریٹ جناب 33,000 پٹھے دا جے تے باقی عمر 5.5 مہینے میکسیمم عمر ہے بھائی اور رازے گوٹ فارم حاصل پور جناب لوکیشن ہے جیویس ملا تسی آدھے خریدو آو جیویس ملا ترسلہ کرو ایک ایک چیک کرو لے جاؤ جے اگر تسی نہیں آ سکتے پھر جناب کارگو سروس پورے آل پاکستان میں موجود ہے جڑے شہر کو ہو گئے انشاءاللہ با اعتماد انشاءاللہ جڑے جانور تمہیں ویڈیو میں نظر آ رہے ہیں یہ جانور انشاءاللہ تھوڑے کو پہنچ ہو سین سید رازق شاہ میرا نام ہے رازق ٹی وی حاصل پور میرا یوٹیوب چینل ہے بھی اور رازق گوٹ فارم میرا فیس بک تے پیج ہے بھی اگر تسی ٹک ٹاک تے وزٹ کرنا چاہتے ہیں ٹک ٹاک تے ایڈی ہے رازق